लालिमी पमद पसरताश पारावड़ेवा पस्तरगो के ये बल रखम नशरावड़ेवा लालिमी पमद पसरताश पारावड़ेवा लालिमी पमद पसरताश पारावड़ेवा غریب و مجامی می ورلن شوی خیستله غریب و مجامی می ورلن شوی خیستله بچی را پسی کوت تمانچا را وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا پسترگو کے یہ بل رکھم نشرا وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا سهر چی کار لتلم لار کیا $10 پراتا سهر چی کار لتلم لار کیا $10 پراتا پرنو میں یو یتیم لسی پارا راوڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا پسترگو کے یہ بل رکھم نشرا وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا سخی جان غریبی دا خود زڑا سر باس کڑے سخی جان غریبی دا خود زڑا سر باس کڑے پکارزو میں یوخ کلی لجوڑا راوڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا پسترگو کے یہ بل رکھم نشرا وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا لالمی پمد پسرتاش پارا وڑیوا اوریدونکو دا ترنا په غږ د ستاسو روسما فارسی په کلم دی سخی جان فرمایش کړه او انتظار مرات ریکارډینګ فارسی سټوډیو لکه مرات السلام